markay cunna tegayaan markay hijroonayaan markay koox koox bay u socdaan carabtuna waaba ta ku maahmaahda ina اطyuura calaa ashkaaliha taqac soomaalidana waxay dhahaan shimbirba shimbirkiisu la duulaa yacnii ka jamaaca ahaan bay u nool yihiin keli keli uma noola qofka bini aadamka ahina mafhuumka ama fikradda basiidkaaba markaynu tilmaamno waa yuu ku xidhan yahay yuu munsajim la yahay yuu ka tirsan yahay yuu nal nool yahay waa baahi bini aadamku uu qabo aanu keli noolaan karin markaa yaad ka tirsantay ee markaad la joogto aad ku faraxdaa ama aad ku xasishaa ama maciyadooda la jirkooda aad dareentaa sidaa awgeed haddaynu dhahno bini aadamku waa u muhim inuu cid la jira inuu keli noqdaana waa ku dhib ba yidhahda alغurba aw اlاqtiraab waa ضid اlاntimaa inaad keli noqoto walow dadkaba dhex jooge aad keli socoto keli u dhaqanto aanad cidnaba ka tirsanayn waxay dhaahdaan bini aadamka waxay ku tahay xanuun ولذلك قفك بن آدم كما تقول شر لك صواب بالأبو ينتمي إلى صدر أمي هو يدي قشي دو كتر سيني دابا تنقري يا عائلة يا فاملة يا انت مكم النقضة كدبنا عائلة دابا الله رب كبيرة كدبنا قبيل بو كتر سنادة كدب حافظ بو كتر سيني مقالو كتر سيني وضم بو كتر سيني مجتمع وين أدوك أكون الغيبة كم إذا بو كم دي درين كاسي أحبا إليه يعني إنه عد كتر سي هاي قفك هدوها يوحى مصرى سيدا وقيت باي وحيد هذا علماء دا سايكولاج وحانو نادا مدا حقو دعا سيدا depression كا anxiety كا suicide كا وحا صورنا وحا كيرا باي دا هدان وحانو نمسكحيد قفك إنه ويعد كتر سي وحيا باس صوابي كم نتاه إلهنا سبحانه وتعالى وعنوات المامية أصل الإنسان إنه بطبعه مدني هي وعد عد سودوية كانت ترسان هذا كنا من الماء كالدفاع لبتو ذا لبو أركو يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل إلهي وإلهي سبحانه وتعالى ضدوا waxaanu idinka yeelay lab iyo dhadig baa idin dhalay laakiin waxaanu idinka dhignay shucuub iyo qabaa'il iyo wixii ka sii hooseeya litacaarafuu kow waxa la idinka yeelayna waxaa ka mid ah inaad isku garataan qof waliba markaa intimaa buu leeyahay ciduu ka tirsan yahay marka koowaad labadii waalida ku dhalay iyo xaafadiinnii mar labaad waxaa laga yaabaa reer iyo qabiil iyo caayilo aad ku abtirsato mar saddexaad waxaa laga yaabaa xaafadaad degantahay iyo deegaan mar afraad waxaa laga yaabaa iskuul iyo madrase iyo cidaad wax la dhigata ama la shaqaysid mar afraad waxaa laga yaabaa magaalo dan idinka wada dhexayso aad degantahay waddan dan idinka wada dhexayso mararka qaarkood waxaa laga yaabaa fikrad iyo ideology dad mabaadi wada rumaysan mid diimeed mid dunawi waxay doontaba ha noqoto madaahib fikriyo kala gedisan dadku diimo kala gedisan ay haystaan waxaasoo dhammi waa intimaa'aad waa ciduu qofka bini aadamkii ka tirsan yahay saa awgeed baa imaam alghazali wuxuu yidhi walbasharu ya'lifuuna ardahum calaa maa biha walow kaanat qafran mustawxisha qofka bini aadamka buu yidhi dhulkii buu ka tirsan yahay dhulkiisu jecel yahay حتى ميل لما دقانا هم غطبوا لي يقولوا كانت كنا لتيا دقنت كاوبا تشعشا ووضع كانت كنا وشينا تشعلاتا وغريزة بن آدم كولي هي شوكتان كيدا لو تشعلي وحانا إلهي قرآن قلت المامية إن لقاها سارة ميشا شوكتو أما انتماقاسي كتر سنان تا أدويدا
إنه النوع عقابات كمدة طاي هل كتاب قال كمدة سقوي الهيك والرمي وحلي ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا حتى مفر إلى هيبا إلى هيلي نفيه ندلة وأن من كيدي بعابدية مشاكل كسمية حتى مفر إلى هين نفتي نقوية أو اخرجوا من دياركم أما نلك نكبها انتو ذا بدن ما يسمي سين إذن نفتو لدلو يعوك الله قاساره ولا إسراعي يدو الله بضو والله تلمام أيو إن عقابنا آدم كقطه نبي الله محمد عليه الصلاة والسلام مرك أي قال ذو طشته ومككب حيب وحيل والله إنك لخير أرض الله وأحب أرض الله إلي إلهي ما كنا أرتي وحاتها للك إلهي ماشي وفض بني وحانتها ماشي أكتئد الله وشعيل بنا ولولا أني أخرجت منك ما خرجت هدان ليك صار لهي من النبي عليه الصلاة والسلام كمان به حديث إمام الترمذي غير كيبه ورينيا صحيح علماء لكنت امرأة من الأنصار حديث بخاري هجرة هدي لا إياه وحنا هان لها من النبي قولي إني كمدها أنصار كمدها إن أدمك تاويدا وعيدا كتر سنت وكتر سنتي والله الدرين تيين أدويدا وعقاب ولذلك ما قرأت وحكوت المامية ذنوب تلقى لقار كمدها إن عقاب تيدا كتر سنتهي إن نفي لغو حبار إن لغا صار لك أدقنت ونتي نبي الله نوت تلكي وغوهن جبيه لئن لم تنتهي يا لوط لتكونن من المخرجين بيه وحدو ده دانت جوجيني ودلك لغا صار إلا أنفيابتك من نغنسة إلهي نمركو كور رمي يددك دلك جيستا وحيدي برعا النغضة إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا كوا إلهي الرسول كي صلى الله عليه وسلم أردلك فسادك قوة حكمك إليه وحويا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض بإلهي حكمك وحويا إن لديله أما الله صلبيه أو إسويدار لوجو يو لوجيان قعر أما صلبي بالله وسمى أو ينفوا من الأرض بإلهي أما نقول كإلا جام سافرية ما شاء الله لا تيد الجنيد كم تكاهي إلا جام سافرية وراه وقت المام ينوع من العقاب عقابات كم دينيت إذا إنسانكم ماشى ولله ما يدك ولنه ليه ماشى ودقيني dadka oo ka tirsan yahay in laga dhaxsaaro waa ciqaab dadka oo dhan in laga sii dhaxsaarana waa ciqaaba ugu dambeeya ee dawladaha iyo dadka waxa jira markay qofka ciqaabta ugu adag marinaya waxa jira hadaan waxa lagu xukumay al habsi infiradi habsi kaliya habsi dad baa jooga hatta inta ay yara habsi wada joogta laga sii saaray dabadeed waxa la leeyahay waa habsi infiradi kaliya baa zanzana ugu xiray ونوع من النفي بيلي إنساب ومركا هدو عدة بكتر سنان وأيو عفمات كيسي وحمت كسايكولوجي كالكا عفمات كيسا مسكحات إيكا تشريد بواو حمتا مفكرين بدان وصوا مرأي دوني در القلبات كور نوعا كان كود عاي وحيدا هدان حائر بين نقضين داد وريري بين نقضين سببها يكو كلفين وحكم دا بيلي كلني مدى سوء كلدها قرآن دنا وحكى له إلى هيكوت الإمام هي يهود مكيا يشبيين شرعي النبي عليه الصلاة والسلام يبلك يا لك له وحيابي لو حكمين وكمدها الجلاء أو النف يعني قران وما قال المدينة لك صار ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار ونوع من العقاب بيليه مركها إن انتماء ويده قويسات كتر سنتي ريرات كمتها بلشات كتر سنتي
دول اد كتر سنتي دل اد كتر سنت ان ادويدا ونوع من العقاب هذا بس اشو حكيتها قنتي انتماءات كاب وهديس خلافات محل يلي ها هو الموضع قفكم قيسير مكمدي قبيل كمدي جماعية بلشو كمدي وطن مكمدي والله غيب أحزاب سياسية نتكمته كودي مدينة كتشرته والله غيب مبادئ دبدي وليبرالي نمو علمان نمو اشتراكي نمو والله غيب وحيابها سوء انتماءاتك انتماء قومية مد حزبية مد طائفية وحاصو انتماءاتك مركز كهري ما دام من آدم كنت بدمو استلاء ووحيابها كان حروب تيدا قال الله ويولا كلا قد يسنبو لي شريعة الإسلام قامر كأنه مركا كن قنو وحلالية وحا انتماء أردامي ما القرى يخص كلام دائرة وين باشرته وانتماء قاقو هدو انسجام للي هدو لص عنكر يو كل حجرنا لقو أقلي هاي هدو إيادة كبحسين يهينا ومركا ممنوع مقاهي دائرة دا سوامحي ودائرة حرية الاختيار لبير أهلا كوان كلام ما دورانين مدد ما دورانين هذا يقول دادك مدوكا مدو ما تساركتاي دول ما دورانين هذا يقول دول كاو كودا شاي با داركتاي فير ما دورانين هذا يقول فير كاترسان با داركتاي لكن إلهي وحد المامي سبحانه وتعالى مد باكرا اللي يريد دوره كاس مركا دورته وحاقا كالونا ما هداي خلافان وحكرنا موقش هدي قوة فقانا وفلله الحمد وأوسع الدائرة بين هذا وغلاها والدائرة ذو قب الله عنا اللي أقول يقف كبني آدم كي نكتر سنة دائرة تاني وإما إن تحسب جيلها كتر سنة من آدم لقى صوب لا بأي لا يدري دو أنت كا بابا عيسو حسب باكر كليا وإلهي كحرنا أنبيه قامل إسو أما إن تكتر سنتي دائرة الشيطان كمالك كحضة لنتي إذاك الشيطان كوك عظيم إلهي يحمينا لي سبحانه وتعالى باهدا أدقو قبه وحنكاية ليبا إلهي كلي كنتم خير أمة نخرجت للناس ذاتك يغفعنا إدوني الله صادره هو اجتباكم إلهي بايدين دورتي بالي إلهي بايدين دورتي دين دورتي كوحدة ربي ونسبة الشيكتين أتكمد هاتان وكذلك جعلناكم أمة وسطة أمة خير له ووحو الموسط وآبان دين دورتي بالي لي سبحانه وتعالى شداوه هدين ما لها كلاهات كتر سنتي قبيل هالنقض ودن هالنقض سياسة هر نقطة واحد دون طبع هر نقطة هدو خلافة عقيدة دائية الدين ده وحن قلنا يا ولاد أما انتماء جالس انتماء باطلة ولذلك بقى نبي الله محمد عليه الصلاة والسلام لبدا سمركة إس خلافة إسرية صحابة ديسي ويكه جلوده وطن كيقول رشاه قبيل كيكتر سنايه بلشده يكمت كاهايه ماشي هنتي دودو تالي هل كي جوغي وحل يدك هجرودا ورير مكاي هاي يعني من قريش بي هاي تلكود بي لن ولا هاي دوركي وحكولا هاي هنتي دودا تالي لكن ولا قاسي مركي وخلافي انتماء قاسي مركو خلافي انتماء دي ديني قاها دين تاي كتر صرايا مركي خلافين وحل أمريني مركي سيهجرودا ساوغي بيع علماء واحد هذا وطنك حقيقي قفك مسلم كولي ما حدودك هذا يقول ربنا آدم هو تلمامه أي وحويان حدودك توحيدك بو قفك مؤمن كيلي إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون وإن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاتقون أمة قراتهم بإله إليه سبحانه وتعالى وإنتماك كليك أي ودليلي أقول قبيعي عربك له فإنما ذكر اسم الله في بلد
عددت ذاك الحمى من سلب أوطاني ميل كستا وإلهي مقعيسا لغو حساب لي كاسان كتريا ودن كيجي نبضى هائنيا هذا بها داي تناقض كاسي ودعوه اسكهرماتي كامي سبورين تاسي هداي دعضا هداي سكا وافقضه فلله الحمد هداي لكن اسكهرتي ماضه ودن كجعيل كيسي ودن ماها مدلو غب حدين قبيل كجعيل كيسي ماها مدلو غب حدين أما بلشادو هدي ديد الدين مدعاة للذوبان هدوكو من نغرس إنا كمل أنت لغم أقرى وهوية دادا أما قيم كاكي أما فاليوس كاكي أما وحيات قيمين سيد دين هاند إنا تكتك تأديكو حيرين أي حير كغيرك أما حير كقبيلك أما حير كدولة أما حير كعصبين ما دادا مرنا بما بنانا ولذلك با إلهي القرآن كوحو كديدي وسعد نوغو شاهد قلت لي وارنغو طلق يوحي هستيما ما يسرين وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول قالوا حسبنا ما وجدنا عليه آباءنا هدي الله يرابا إلى هين وحا الله إيا الرسول كيس هدي الله يرابا إلى هذا وإذا راع وحا يراني حسبنا ما وجدنا عليه آباءنا وحا نغفلا وحيانو أباياش يكسو قال انتماك يجي هنا طلق يجي قبيلك يجي وضغ وحيانو هيسنة هنا هذا يكفينا بيليهم بيله إليه أولو كان آباؤهم لا يعلمون شيئا ولا يهتدون وآباياش يا قبائل يقول لك ترسي هداني وحبابا قرنين بيله إليه ماني هنصنين ما لقى من دهاني قفك مسلم كامك عدة وكم ديه او كتر سيد ابهانو كتر سيد اي ولبا وكفانا يا وين ايت السلام لماذا يا انت اسلام كوهي لنساء بعض تا عدي خلافته حتى قوة مسلم كاي هذا خلافان نبو عليه الصلاة والسلام وكوكو يريد دعوها فإنها منتنة أو دعوها فإنها خبيثة رواية البخاري نبو عليه الصلاة والسلام وحكويري لبدي سحابي غير هان سقب طيب انت نبركو كاليري قاعدين بيتنا مدباء وقلقوا ياني قلقوا ياني يولي ما مقعد دي بيت بيستان ما ها ستة صومو ورانيا غير هبلا اي جماعة الدين قو ياني يا للانصار قو من نيري من نيا للمهاجرين والله ما مقعد ودين تكو أمانا وراك يحدثكنا يا أمانا يا كثير سنان دودنا أمانتها لكن مع اللبدا ما قاعد قوة تهدو شرعي خلاف سيئة هاي وعصبية الله قريب ولذلك بان نبوح تلمان دعوها فإنها منتنة واركتك وقروا نبو نبو لي عليه الصلاة والسلام وقريصة كوان كلاو حدو كثير سنتها هاي لتعارفوا إنك لغوكو قرطوه أما إن إيادة كهرة عدد الدين من قتل تحت راية علمية ينصر العصبية ويغضب للعصبية فقتلته جاهلية هذه صحيحة وإحنا بقولي قفك على المدوك هستقال ما على الندلاء على كورم الندلاء مر كان شرعي قال له إيجين وحكى له إيجين مر كان له إيجين إلهي مؤقلي أما الدين تسمى أقشه إلو إيجيو وحيابك له وأن لو إيجيني نلاه كتابي سي هدو تقالكو كان نغضه وأد عصبين ما أوهي لسه أما أدو عراته فقتلته جاهلية بإلهي كاسي الشهيد يوحو لو تورا ما هي ومكسي دي جاهلية دون لمن جرتيو كله قلن تيبو نبغو تلمامي عليه الصلاة والسلام أيها الأحبة إسلام عمر كامك أي حالة عين كامك حين لأن حالة هذه سكاء وافق صنطعي وصح غير نماذا هذا إيو وضعك هذا إيو الدين هذا إيو سياسة هذا إيو أرور رضا هذا بلشي إيو وحا قولنا من هذا الدين تكو وافق صيين إيو قوما هاي ستمر أما هذا الدين تكا خلافان
islaamnimadu xuduud juqraafiya ma taqaano marka furuuqda jinsigaee bini aadamku midabada iyo luqaadka uu ku kala gedisayna ma yaqaano ee wax oo dhammi waa jamaaca waaxida meeshii taa laga helo unbaanu qofka muslimkii ka tirsan yihi tusaalaan idin siinaya muslimiintii hore siday u noolaya weliba kuwii dambe bal kuwii hore ka kaalaya xataa iyadoo dowladuhu qaarkood siyaasadda ay ku kala gedisan yihiin oo dowlado kale yihiin umay dhaqmi jirin sidan gaalku inoo dhaqansiiyey imika tii dhaqanka ee gaalka inu qaadanay oo ah haddaad siyaasadda ku kala tagtaan wax walba inaad ku kala tagteen xariiqo dhulka inta lagu xeero in la yidhaahdo anana intaa kama soo gudbi kartid daanad waraaqo gaara sidanin dunida qaabkaa gaalkaa u dhigay qaabkaa gaalkaa u dhigay inana waa farballe amaa muslimkii hore say u dhigeen xataa markay siyaasadda isku khilaafaan iyagoo kale dowlada ahaa waa andalus dowlad baa ka talin jirtay indiya dowlad kalea ka talin jirtay khawarzim dowlad kalea ka talin jirtay dowlado kala gedisan bay ahaayeen oo boqorro kala gedisan leh oo siyaasado kala gedisan haystaan laakiin shucuubta muslimka ahi shacab qurun bay ahaayeen ibnu batuuta ninkii la odhan jiray maalan ibnu batuuta wuxuu lugeeyey wakhti aan gaadhi iyo dayaarad iyo waxaasi jirin 140 kun oo kilomitir buu cagihiisa ku socday iyo awr iyo faras iyo doon iyo waxay lamid 140 kun oo kilomitir oo muslim degan yuu dhex socday qanja buu ka soo dhaqaaqay iyo sbain socodku ku socday dee soomaaliya uu soo maray halkan zeylac buu maray muqdisho maray carab oo dhan buu soo dhex maray bari buu sii kacay dhulalkii muslimiinta uu marayay meeluu madaxda ku biiray maalan jasiiradan yara la yidhahda maldiif qaaduu ka noqdo waa sii dhaafay haddana indiyuu tago dowlad muslima ahay qaadibuu ka noqday waa ka sii tegay dowladda indiya waxay ugu diratay haddaba ninkii qanjo ka yimi iyo sbain xadhankaa ka soo baxay ayaa dowladdii muslimka indiya joogtay waxay u magacowday inuu noqdo safiirka muslimka indiya u fadhiya china chinuu safiir ka noqday isagoo indiya matelaya dowladdii islaamiga ka jiray markaasuu ka soo baxay haddana khawarizm buu yimi boqorka khawarizm baa safar u diray haddana wuxuu ugu diray istanbul oo markaa constantine la odhan jiro gaala haysato waa kaa markuu sifaynayo meesha masaajidkeedka ayaa sofia la yidhaahdo markay kiniisadda ahayd ayuu sifaynayaa gudaheeda muu gelin waayo saliib baa sugnaan jiray qofkii albaabka ka gelaya ay tahay inuu u sujuudo oo ay kiniisaddii u sujuudi jiray markaa maadaama saliib meesha yaallo muu gelin gudaheedee dushu ka sifaynaya waa saasay u egtay saasay u egtay saasay u egtay buu tilmaamaya maxaan u tilmaamayaa ibnu batuuta waxaan u tilmaamayaa muslimka hore xataa kuwa siyaasadda haysta hadday iskhilaafaan siday u fakerayeen qof kastoo muslima u yimaada inuu ahaa un maxay qof muslima ninka siyaasigii cidda halkaa ugu timaadaa unbuu xukumi jiray ama cadcadaadaan ama hamed madoobaadaan ama xaggay doonaan ka yimaadaan maadaama ay muslim yihiin meeshana sharci islaam ka jiro nidaam islaamiyana lagu dhaqmayo ayuhal xiba markaa qofka muslimka ah waa inuu muslim xaqiiqiya noqdaa waa inaan mabaadi'du marnaba ka lumin waa inaan waxyaabaha soke ee bini aadamku samaystay kaa indhasaabin wixii ilaahay ku weydiiyey qolaa acraabu reer miya waxay nebigu ku yidhahdeen waanu islaamno dariiqada baanu qaadan qaalat ilcraabu aamanna qul lam tu'minuu walakin quluu aslamna baalay weli maydan xaqiiqa ahaan qalbigiina weli uma degin iimaankii dhabta ee laydinka rabeeyey waxaad tidhaahdeen waanu hoggaansannay baa ilaahay leeyay subxaana wa tacaala dabeetana waxaa loo sharxay intimaaga xaqiiqi goormaad si dhaba uga tirsan tahay innama almu'minuuna aladiina aamanuu billaahi wa rasuulihi thuma lam yartaabuu wajaahaduu biamwaalihim wa anfusihim fii sabiili illaahi ulaa'ika hum asaadiquun baa ilaahay mu'minka dhabta ahi waxa weeyaan baa ilaahay yidhi ka ilaahay iyo rasuulkiisa dhab u rumeeyey ee intimaagaa qaatay ee aan wax shakiyina ka soo gelin ee hadday noqoto naf iyo maalba inuu hurana fii sabiili daaka naf iyo maalba u hurayay ulaa'ika hum asaadiquun baa ilaahay yidhi waxay dhahdaan culammadu
انتماغه مظاهر بولي وحموتشي لي مثلا انا اتوضر كتر سنتهاي دي وحموتشي بولي اسلام غينا كتر سنتهاي انا وحموتشي بايلا ضي مظاهر مو قال الله دي لقى اركل لي هي نك كان هو كتر سي ومد مسلم كا محاكم ميدا محاكم ميدا كو ان الهي رسولك سكتش عشا وحصوها رودا قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله إلهي رسول بسوا كتش عيش معنى دوام حي معنى دوحوية وحي خلاف سن أردن يغاد كهر مرنسا وحلالي وحي بن آدم كو قد نقمو تلك أبا خلافي ما إلهي رسول كيسا دورا نسا بسا تلك دورا نسا إياك قوي تلك أتام كبحنا وضيق يقول عبوبة يا معين كبالرنا يا محاسم هيا إلهي اكتس عبوبة ما يسميها غير كان يرى تبنك مدمدو وانا هدا خلافتو العيبو بيسا اما والله ما غيا اي كعب سنسا رب السماوات والارض ان تيس خلافتانا دبي نقون سميا الهي هو قران كقولي لا تجد قوما يؤمنون بالله واليوم الاخر ما الصور تقلا هبا الى الهي ان تهشو كو الهي ما لنت قيام رميسن ومساله قبا وما حس مينيا يوادون من حاد الله ورسوله وجعل حديد له منتمي وكتر سن إلهي الرسول كيس قوى لعلولي وهذا يتلك محل يلي إلهي وحولي يوائن وشه ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم حتى قوى سهل نقضان با إلهي كوي كوي دوايا أبيالي يوالد هالنقضان أما قوة ضدك بشيء هالنقضان أما قوة كلول على هالنقضان أما تلقي قبيل كبود هالنقضان قوة سهدي إلهي الرسول كيس خلافا مجر مسلم يجا كدور بذا يبا إلهي إلهي اللي الرسول كيس كدور بذا لا تجد قوم ما دعكر تبا إلهي إلهي إن لهره وايو أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه بإلهي وقوة وقوة إلهي قلبية ذو إيمانك كقري وروح القدس كتاغيري وجنة وبلنقاضي ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حسب الله ألا إن حسب الله هم المفلحون كوة وكوحي إلهي بالله مركا عدة خلافتين يجعل خطر سنادا ما صورت قالها بإلهي إليه سبحانه وتعالى آياتك لا إلهي وحلي يدو الله سبر برنقا يلا بدك وحدك كتر سرانس قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها سديت شيبة إلهي تلمام يؤه وحيابا بن آدمكم إنو حسبك إلهي كو عندك يا صدا سديت شيوا محي والد يقوى الله علي يقوى الله يهوانك لقبه يعشير هذا الهيرك أتكتر سنتي يقوى مصالح هذا نقال حول هذا أما تجارة هذا أما قرية هذا انت أصميس وضع صار نبا إلهي لي سديد داس اسكدر هدينا حب إليكم من الله ورسوله وجهاد في سبيل هدي انت الله قد ضر بدأ يقول لك اتشعليه إلهي يا رسول كيسا إيه إلهي تيسا الله دقالهم فتربصوا حتى يأتي الله بأمري والله لا يهدي القوم الفاسقين بإلهي اسكسوك انت إلهي أرن كيسا الله إيمان أيوه إلهي نمهنون أيوه دولك فاسق إلهي تيسا كبحبها للي سبحانه وتعالى أيها الأحبة انت قالكوا إلى استعمار صدي دبتنا وحينا براي دبتنا نسكول الذي سكبح علي كدبنا النظام الذي سيقاضرني مسائلك لو مسائلك كم صحبي مسلمين وحراغو كتغي قالكو يا إنان حروبين يعني قالكو دولكو مبوكا كعاي لكن دولكو وحو كتغي مركو مبادي دي سيا ركتي دي سيا سيد وحو قيمين يولدن إنا يلقسيا إنو إلا أي قنجها كدرقني أيوم بكاتب
هذا ترى هذا وركن ما هدوني دساسة ولا قطع بالو هديني هدوني دي يا إلهي وياما انتماو إن أتعد كتر صنطاي معنى هذا حويا إن أتعد كلك كبحضي وأنا كتر صنعي اللي عد بقبير طيب مركات خير طيب معنى هذا حويا دريرة كلك مو متين غير كلاطي إلهي رسول كيسا مركات كبير تكوح دودنا كوحات كبحي ساجرتا كوحات كبحي سا مساومة الله ما أقولا ما لدي حين لا يسوي ما دل ما أقولا نبي عليه الصلاة والسلام بني من قال له يماده فأيكو إذا ذهن أرمها قار كود بل هدين وكوض هذا الله وما لدي حين يسوي ما دل كور أرمها قار كود هدي وضع هذا الله غفره ونبي إيوه عليه الصلاة والسلام انت الله سعطاه يقول أيضا قال انت وضع هذا الكفر أن ما يلدح يسوي ماده الرماة جراء أن ما يلدح أقبله ساد رد النبي كما جوابنا إلهي ما كجوابي إلهي ما النبي وحوري السيدة قبه نمكا قال هذا حق كنت لهذا إلهي قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد وقرأك إنما لو الآخرين يقف ولمو يقال وحد كنت لهذا إلهي وارقل ذينا قال لما أردنا نقول ذينا إنسانية وذاقنا يقول ذينا مدبكا وذاق إلهي وحيهم بمشاهي إلا ما يشعر وحل لك حد ليا وحل لك لتكي وحل وذاق لك بحد ليا يا أيها الكافرون با إلهي كوينا قال وحا عابد السنة وعابد ما يهي إذن التنقاطي قادم ما يسوي ما حالك يا مسائلكم أركا إنو عايهين لكم دينكم ولي الدين إذن الدين تينا لدي دين تواردقك وكالجرك وعقائد وشريعة وقانونك كينا هايستا أنا قنا كايا قانو هايسان اسكو قسمة ربا إلهي إليه سبحانه وتعالى مؤمن بانا هانيا قانون كودان هايسان مؤمن بانا هانيا كما وكاسمة ارتبى ربي إليه سبحانه وتعالى لسكو مدرين يا واحد قلت له هذا لكم دينكم لكم دينكم ولي الدين إذن الدين تينا لدي أنا تهيدان لي ولي بعد يقول معتز قاه هل جاء ودك أن بن حتى أبوك تقول خاص إنه ينا سلادو ده قال ده كم ما قدر تام ما ود عيبه بيتو تاي غير كسك تجا ما قال كتجا ما أكل لكن إلهي يقول يا دي معتز واحد لا ولي الدين أنا ولا كي قال لي كواحد قال ده أنا مرة بكم من نقطة لما أقول يهود باتري يا نصارى يري نبي إبراهيم كوحدة يدو كمدي إلهي وحلي ور نبي إبراهيم سوك وحمد ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما با إلهي ور نبي إبراهيم لبدا كوحد من دكما مدها با إلهي يهوديا نصارى من دماء يو كمدي هاي مسلم كو كمدي هاي با إلهي إلهي سبحانه وتعالى وما كان من المشركين بنا آدم كا عد ولا كوحي بوحود الله قرح بلد ما حقيقة لا يقام سوسيولوجي بل علم قبل شدة واحدة عدوى لبوح هذا كفر حضا مركا مال ملا بومبونية وسميان وقت الغفر حي وسميان عيكا إلهي وحلي فتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون شعورك إلهي تلمامي جروب لبوح هذا كفر حسيني با إلهي لي إذن جروبك مسلم كينا وين إسلام لماذا هذا كفر حسن هذا وين مبدأ هذا كفر حسن هذا إلهي وحكوليه كروا قلوا ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين يا كهذا في عنبا إلهي من ذاتك إلهي ويالي ويسورا عمل ونأكسن سمين إياه وعده كتر سيء وكفار يانا أيتها إنني من المسلمين أنا أوحن كمده قروبك مسلمين تعالى أيها الأحبة كوحها كلاين شيئا إنه هداد كبيرتو مرآن مفاصلته مرآن كبحسته وحبطرين أي قفك بن آدم في على على آخر مرك الله تقال إلى أنسو قال هذا ما إذا لسعني قارب أكد ودده نبا إلهي إليه والله ربنا ما كنا مشركين إلهي بو جوابه وحيد هذا انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفطرون بل دور با إلهي إليه سبحانه وتعالى سيدا أي نفتو ذا بانتو بيرينيه شلو وكفاني ما بادي إذا سامه هيسا ناكمبانه هيسا وكفاني ما بادي إذا قال هذا
يكتر سنانته مثلا ديمقراسي بلا شيء ديمقراسي هو قيبت فلسفي وقالبه قيبت إجراءات كأسيو بلا هذا كفان كيسو سدين تكامل بها دولتات ديمقراطية كامل دولتات ديمقراطية وكوين ونقاهنا قرون كدوني دولة موضة سيدة أوهيد قفك مسلم في مسلم نمو كفانا وانا نمو مسلم بانعي إلهي وحقوق المام يا أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون وحتى لي قرابتي لو كتر سنتي ويدين ولي ومنتمك واحد هذا كتاه ألاقي رسولك سيئا مؤمنين ولما مؤمن كان لسيسي فيه مؤمنين تسلاد تكدي الزكاة بحياة إلهي كحرم مؤمن كاكا من نمديسة سئد أبو قفك مسلم كيو قمديه ولذلك ما النبي قوح إليه مثل المؤمنين في توادهم وتراحمهم تصالة تتك مؤمنين تأمرك الله يقول سيدة يسوك السوء هلوبي يعني أما يسوك جعليين أما يسوكنا حريصانا يعني وسيدة يجن قربة إلهي كتل ماما وهذه قيب سيدة كمدي أي حموصته انت كلنا يسوك جيريس انتماك إسلامي لما الشيبة حقيقين كهو وين إنا كاقلت من لهم هاي ككواد وقضية التوحيد إنا مرة ما كاقلت إلهي وحلي النبي محمد وحتى هذا دواء النبي قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين نبي إلهي نبي محمد با إلهي وحلي وحتى هذا صلاة ضيلة هي نصق إلا نصق قورة على والله إلا هذا عبادات قردن هي شرائع دان والله إلا هذا نلوشي دي يجيري دي دبا وحكستو نلوشي دي قصابصا يجيري دي دبا إلا هيبان كلية لينا قروب كاسا كترسان عدنا وشريك ميالي ما يلي مسلم كان كوهر رأيه وددا قاضا يا رهي دبا إلا هي نبي سكويل عليه الصلاة والسلام إذن الانتماء حقيقة دي سكوان وين الجروب كتوحيد ككبيرته حقيقة دي سلواقع علماء دوي لهذا وين الدولال نمد إسلامي قائل على السن وقال إنني من المسلمين تنو تلماميني وين الكر أدق وكفاني يوتر هذه علماء التاريخ ما وحي شيئا دقائق كيب بدر مركو نعي أيام مصعب بن عمير سحامي لورنجري أي واحد كأننا أنساري أو ولالكي حاجة قال هذا ديكو شيء، ورتب بدر ده رجع يستيلي، والرجع وضع أفراد يشنادي يسوي ما ضبي هاي، مبارزة ديكو وضع رجع يسوي صباحي، حاجة نعالي، إيوه هلا إذا هذا كواحد يصدق علي يا حمزة إيوه أبو سفيان بعتقد من الحارث، والله من إنه المادرة يين أنا يدري، دنك كلنا. ربيعة يا ولالكي شيبة يين الكيسي باتاجا لحدا من ما حي سوي ما ضاع أبي طالب يا هاشم عبد مناف كي سوي ما ضاع استعوذ بك على الصلاة يعني كل كوه سوي نافته والمادر صدحتنا لها ويان لمن كان يسهيا يستليا مبارزة سوق صباح لكن ما حي سوق هيا دي اللي بقى انتماء بيك للي لبعد بيك كلا ترسي marka ragga iskoor yimid ragba walaalay su'aal ragba adeeray su'aal ragba ilmaade rumay su'aal dadkan bedel isku dilaya mus'ab ibn umayr baa wuxuu arkay bay idaahdeen walaalkii iyo dadkii maxabiste la qabtay oo mid ansari oo xadiga ku gujisanaayo mus'ab baa wuxuu ku yiri aad xadiga ugu gujiso hooyadii baa lacag loo ka furan doonta ku leey marka suulee walaalow ma waxa saadi wala ballamaysaa muulee وولاتي كانوا لي حركة كوكيجية سلامة العشاء حول بطن حيثتا ويدا كافر الدون تبولي ويحك يا مصع هذا نصيب منك وأنا أخوك أبوك خلنا لي علماء التاريخ وقصص كي وريان بك منت أسكت أنت لست أخيبه ورام ولا ليس مني هنا كان كحدنا يا ولالك يبوي لي كان أنه هذا يسكو كوحنا هاي هذا مبدأ إنه كوكالتك لي مركا كالكوح بينه نهاية رأى له هو بولي
إذا وحنا لأني انتماقات كوة توحيد لبا ولا لماذا إسلامي لا صدح وتضحية وحاد سمينيسي إنه قد يلا إن هذا الرير كيني ولا صور الرير مركزين التضحية ده وقال نفي يمالي يحولوي نبع عالك استلعك تولك سوق هذا كريه أرد الرير كده غالبا لكن إلهي درتي ما الله بحين كريه ما الله تقال بكريه إلهي وحين إليه انتماقين هن غضب المال يو الأنفس إن النفي ما البو بحين كرتو واحد منتمي قوت مالك آيات الجهاد كور رمية وحاصر رمية باب التضحية بكور رمية نبي قول نوح لي ننكر انت يسوى أن دولي أما أن نفتي سوى الشاكينين الدولي وهذا قبصت إلهي درتي الدولي كاسوح كل انت يقول نبي قول الشعب من شعب النفاق حديثك مسلم نفاق نبك وجه في تالي لي أدانا نفط هذا وقور رمين والله قيها ما بيشت يكتين أن جهاد بكتش لكن وين هذه الإنسان تهديك وقبصر لها إن نبي لها يدرت ودولي لها من سأل الله الشهادة بالصدق بلغه الله منازل الشهداء وإن مات على فراش دون القرآن وفك إلهي الشهادة وإن استا حتى هدو فراش كيس اسكقرد انتو منازلش ولا قارسينه وحيد هذا الانتماق وحكرنا شو حكم ده الهجرة والمقاطعة إلا كلاقوه عدات كقوضي وقرآن كوحينو قوار رمية أبي إنك يوكل التجي نبي نوحي إنك يسيبو يلو وصوف الدون تون نو كالة دبتنا إنك كابر دقا هذا يقول سسيئت كي ويولي مالك لو لغو بدبادي أمان قرن إلهي بولا حد دينو نبي نوحي وحولا إله وحتر إهل كاقا وانكو بدبادين إياه ديك هاسين إهل كو كتر سيبو أيو ملدها يا مركا نبي نبي نوحي بالله كابونا واي رب يسيو الحجرة إلهي نبي نوح بو جواب واحد يا نوح إنه ليس من أهلك هذا واقو نالي إلهي بعد نوح وكريرك كفو من هكاس وحبا ترسل تيرادا كاسي كومتشرو كلا كوحباتي بريضا عن كاسا دي بريي سانا إنه عمل غير صالح با إلهي فلا تسألني ما ليس لك به إذا نبي نوح ويل كيسي والا غريبا أضي يينك يا عكس سؤال ينقول هو وأضي وقال في هاي إنك أنا مسلم يا هاي وأضي ولا يي واحد وده هدت كتشوك سويده وكئرينا ما كرج منك لئن لم تنتهي لأرجمنك وهجرني مليا ونبي إبراهيم أبي أدان دوحة كتشوك سنين بولي أما وكرج مي أما والله ودي روك على قاصاري نبي إبراهيم حيّر وقال إني مهاجر يا ربي حق أن لا نهجرون يا بويلة وكتقية إلهي قرآن كوحي رقق والرمية أصحاب الكهف سورة سورة الكهف بالله إلهي مكة يسوى دكتي وإن موقع علماء إلهي ذكرنا شيء قويسيس كسارة أبو غرادة إيما القبلنا ذي حقا لكن مركي ريركي كلمة أبدأ للنغضي وحقو قصمنا هذا إنه كقوران وحقه قوران إنه قد نف بدان قصر ويكي ما به وصوريا دارنا بير وحي كدور بدان إنه قد قلا دبتنا إلهي با سبحانه وتعالى سيدا قرآن كشيغة يقوبت بادي ونور بغلا السندون هل كاكو هاي ومعجزة داسية كرامة داسية إنهم فتيتنا آمنوا بربهم وزيدناهم هدى وربطنا على قلوبهم إليه وكوح إلهي الرميسي وأنا نقول هنون أكر إني بإلهي إلهي لي قلبي جنان أتكي بإلهي إلهي لي نبت مركب قبصته مر ربا إنسان ضعيف يقل كلمة إلهي وحلي قلبي جنان حجي أيها الأحبة وراكو حين أقوى الرمي قيس وضي إسلامتي ومبادئ كوكالتري وهو لما إسلام ده أي مبدأ الدينات قادت وأي بغر سقاء لك فرعون الهاميان بغر طويلة أليس لي ملك مصر وهذه لنا بالتجري بتاعتي أفلا تبصرون لها أي لدي ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين إله أكتاد بري قدس بي لذي بريها فرعون يوحي صوتا مرة إذن أيها الأحبة
إلهي قرآنك وحيرات المامين النبي إبراهيمية أنت راعبة ليلي تصال هيدين نقضان لأنه قم الشيكين وقرى أي واحد ليلي تصال هيدين نقضان قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه كد يشفي عن بايدي كس قبا إلهي للنبي إبراهيم يكوي لسعد المؤمنين إذ قالوا لقومهم ورمطوا كد يشفي كف غلطي مركي أيكو يلهنين تلكون إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وارما يوكل بؤر بين هذا كالقوم الله علاد أي ينور نحيسا من هدى إلهي الرسول شيسي كتكتين إذن قرآن كوحي نوت الماء ما لها لقيت رسيني قيس هالنقطة قبيل هالنقطة دولة هالنقطة دول هالنقطة جماعة فكرية هالنقطة جماعة سياسية هالنقطة وحي دونس هالنقطة أرور كستوء لغا ترسيني هاي هدي وخلافه دين تا إلهي يوضدي ألا وقوجة هاي هدو خلافه حزبي قام الله عرم هدو خلافه إنو قوة يحرير في دين لحي هدو قوة فقسه وولي الله الحمد دو قوة فقسه وحاقه إسو كاتو سيين أما وشائج تا كرار نبي ويقو أيام إذن أيها الأحبة وقت في صلاة قال يقول في سكوبين أحل أن ابن آدم كما مرمين عدك ترسل وباهيها ابن آدم كإلهك وأبو رسيد باهي دع النظر وقال بي كمت وحن نريد عقابات كلا مريا بي كمت ابن آدم إن كل نقطة أما اللغة في قيوه أما اللغة أقل لغاف وقيامة تلك أقل لغاف سارات إنه بحضا ونوع من العقاب بقرن قتل المامية لكن حق له قرآن قينات المامية دائرة وين إسلام كاه أرر كسته أما وضل كسته أما قبيلة كسته أما قويس كسته أو خلافة إنا أتكتر سنة كريم دائرة دائرة كوكو جيران هذه دائرة كوكو جيران أرور سياسيات كاكوكا وافق سيئا أرور ديمات كاكوكا وافق سيئا أرور قبيل كاكوكا وافق سيئا أرور عائلة توسية قويس كوكا وافق سيئا وفلله الحمد أما هدوكا خلافه قرآن كووحو قصك والرمى يا أردن يا أنبياء يا الرسول يا داد صالحين وددكو كالنقو أي انتماء باسي وكال ياشي انتماء كالنوع مسألة أن أنت استعمارك هنا قبصة دي أفكار تاسي مصحن طيب لبع لبعي غبش آدو ترب ضباك لي وعربنا هنا قف قصة مسلم كأو عداته وإن المرنا بإلهي طريق سكلمي صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين.